جی۔ اے چاروں۔ یعنی اے زہیروک کسے مئے بلوچی یک شانکے، مئے بلوچی یک یادگیری چیزے۔ اے زہیروک ءَ را گوشنت پنتوڑ، اے پنتوڑ ءِ مرگے است۔ پنتوڑ، ہاں، ہاں۔ اے مرگے ما درچکے چیرا چڑولی ہم گوشنت۔ چڑولی بھی گوشنت، انچکہ دمبے۔ پڑی، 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 چو جہلا آیان بینا۔ واہ۔ اپو دگہ انگریز ابداں آیا ہمے ساز ءَ سمجھی، بس کرے زبان نہ چکری۔ گوشی استاد، ما انگریزی زبان توکا دانیانا گوشگیں کہ استاد بگو، تے ہما ریڈیو تو جتا، ہما ساچانی گوشاں چے؟ آئی ءَ زاناں چون زانتا زاناں؟ بلے بس زاناں عبدالرحمن وڑینیا زاناں گوشتا گوں، یعنی بلوچی ءَ گوشتا گوں، اتے بھی ہما بلوچ پدا اودے انگریزی زبان ءَ ترکی ءَ گبرا نا۔ جی۔ آئی ءَ زاناں ہمے زبان ءِ سرا سمجھنت۔ من ہمدا گوشت بلوچی ءَ، بلے نوں من ہوش نہ کن کہ کجام بلوچی۔ ساچان ءِ مطلب یک پروگرامے بوتا، جی۔ شرفمنداں ریڈیو پاکستان کوئٹہ ءِ، جی۔ نصیر شاہین پروڈیوسر بوتا ہما زمانگ ءَ۔ ہما زمانگ ءَ، جی۔ اے منی خیال ءَ سن 1970 ءِ زمانگ بی، 70 ءَ چہ او، او، انگت زیادہ تر بھی ہوں بی۔ بیگاہ ءِ وہدا کہ استیں یک پروگرامے بوتا ساچان۔ او۔ ما کسان بوتگیں، ما یک ریڈیو پروگرام گوش داشتا۔ ہاں۔ ایشی ءِ یک انٹرو ساز ءِ لگتا۔ ہاں۔ ساچان پروگرام ءِ۔ اے پدا ساچان پروگرام ءِ پجار جوڑ بوتگ۔ ہاں۔ پورے دنیا ہر جاہ کہ بلوچی نشتہ، آہاں ریڈیو گوش داشتہ، جی۔ کوئٹہ ریڈیو گوش داشتہ۔ جی۔ آ ساز ءِ واہند، جنوک، فنکار، ازمکار، واجہ استاد نوربخش مئے دیما انت۔ استاد تو ہمے ساز ءَ پدا جی۔ مئے چاروک۔ یعنی اے زہیروک کسے مئے بلوچی یک شانکے، مئے بلوچی یک یادگیری چیزے۔ اے بلوچی یعنی خیال اوشی چیزے، یعنی یک گونڈو یعنی گرے شپا آئی ءَ مئے بلوچ مردم، ہمے جن آدم آئی ءَ استیں نازینی، یعنی منی چک خوش بہ بی، صحیح۔ یا منی براتی دوریں ملکانے نوں منا یلے من تو چیزے کن، الے منی بوجاں، الے قادر نور منی چماں تو مبو دور۔ ہاں، ہاں۔ اے زہیروک، اے ساچان ءِ ساز کہ من جتا اے اصل زہیروک ہے۔ زہیروک ہے۔ زہیروک۔ کجام زہیروک ہے؟ نام چی؟ اے زہیروک ءِ نام اصل ایشی ءَ ہشتر ءِ زہیروک گوشن، ساربانی زہیروک بھی گوشن۔ ساربانی زہیروک۔ ساربان وقت ہم ہشتر بوتا، بلوچ بوتگن، آیاں بار لڈتن۔ اے وہدا تو نوں سویڈن ءَ نشتگے، حال تو کا ترا فرمائش بوگا ہے کہ تو ہے اے من اے بلوچی چیزا، آ گیشتر بلوچی چیزا شوق دار ہے۔ جی، من یک جرسی دانیانا گسا داتا، ہمیں دو، اشا دوچ پر بوتن۔ باز حیران کہ اے چون جرسی ہے۔ آئین پدا آدگہ وڑے نہ، یک کہ اتکا ہم دانیان گوں بگوشی، اے استاد کو ایشی بلوچی چیزے وڑا۔ چینچو خوش بیتا ہمشی بس۔ بلوچ ہنچو پا، یعنی آئیے کار پد چیزا چلا گئے بلوچی۔ نو ہمیشی مطابق ہے، انو یک زہیروک کہ آیا ہم پرماش کتا میں انگریز مورد ملک۔ صحیح۔ اے زہیروک را چنا گوشن تی پنتوڑ، اے پنتوڑ مرگی است۔ پنتوڑ، ہاں، ہاں۔ اے مرگی ما درچکے چیرا چڑولی ہم گوشن۔ چڑولی بھی گوشن، پنچکن دمبے ہم۔ ہاں۔ اے درچکے سرا کنی، اے پڑی، پڑی، پڑی چو وائے کانا۔ وتی سنگتاں باری نوٹی کہ آبی یک خیالے داری نا۔ صحیح۔ جی، مرگ ہم کہ اگر دریا تو کا اللہ پیدا کرتے، اے مائی ہم یک خیالے داری۔ ہر چیز انسان چو خیال داری، رب الپاک نے درست ہر چیز را یک خیالے ہست نا۔ انہوں ہمیں پنتوڑے زہیروک ہیں۔ پڑی، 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 چو جہلا آیان بینا۔ واہ۔ یورپ، جی۔ اے دگہ سجہیں ملکانی کہ استیں تر و تاب ءَ چہ پد، جی، جی۔ تو کہ وھدے ادا اتکگ ئے، جی۔ یقیناً مردم تئی سرا فون کناں، کال کناں، تئی مردماں جست کناں۔ جی۔ چو تو مارتگ کہ انچیں مردم بوتگاں کہ سالانی سال آنی گوں تئی گوما رابطہ و حال احوال نہ بوتگ، نوں ترا فون کنگاں، تئی جست کناں، تئی حالاں؟ زبردست۔ بلکہ انچیں مردم بوتگ کہ سالانی سیم وقتانی وقت گوستہ شتگ، بلکہ نزانتگ باریں نوری بشک نامی بینجو والے ہست یا نی، سازگرے باریں چی ہے۔ نوں منی ہما اللہ صدیقیا دعائے صدیقیا شاہ بٹائی گا استاد دعا، نوں منی ہما ناپجاروک، وہ منا پجاروک، السلام علیکم۔ ہما کہ منا ندیتا پہ دور منا گندگایم۔ آیا گو منا کنی ننشتا، نوں گو منا زیادہ نندگایم، زیادہ منا سلام دعا کنگایم۔ ہم یورپ رو آئیگا چیزاں۔ بلے چو ہم تئی سیاد، وارث، نزیکیں مردماں بوتگاں کہ بازیں وہدے چہ تئی گوما آہاں وتی سیادی یک کر کتا، تئی حال اش نہ گپتا، تو نادراہ بوتگے، بیمار چو بوتا، باز بوتا، باز منی حال نہ گپتا، باز منا نچارتا بی، باز وقت منا جست ہم نہ کتا، بارے کہ چونیں بیماریں، نادراہیں، دراہیں چونیں۔ گڑا نوں، نوں وانچک میں دیگا کہ آیا واڑو استاد چیاریں، واڑو استاد چیاریں۔ فون کنا تی حالا گپتا۔ باز باز آنی وتی مہربانی۔ اگر منی حالا کہ مگر من ہم آنا، منا گلہ شو پیونے، بلے من ہمیں چو زانم، وہ ہیر پر آئے گا، منا دوست ہم باز بیگن، عزیز ہم باز بیگن، سلام دعائے مردم ہم باز بیگن، نند نیاد مردم ہم باز بیگن۔ آنی وتی چو تو اتکگے انو 10، 15 روچی ترا چو مردماں دعوت داتا کہ مئے پروگرامی سوری چوشیں پروگرام، جی۔ کار ترا رسگا انت پروگرام؟ بلے، بلے، بعد منا گوشتا بھی، بعد منی چارگا ہمدان بھی اتکاں، بعد منی چارگا من بازاراں ابا ہم برتگے واجہ گونگے دوستیں مردم منا برتا سلام دعا کتا۔ اینگو کو بلوچاں منا برتا منا سلام دعا کتا، منا ورگ و تام عزت اجازت منا کتا۔ کراچی توکا منا برتا عزت اجازت کتا۔ دخ زیہ ما یکے کرا منا دعوت منی بیتا، من گوں چکان لوڑا منی لوگی گوں تم بس شتگم نشتہ ما ورگ وارت دعوت دم۔ استاد مارا پروگرام است، ما پدا لوٹائیں، مئے واسطہ حاضر بو، مشت حاضر بو۔ پدا ما اشکت تو پدا روگا ئے؟ پدا جی، ما پدا نی، پدا کسے زی منا منیجر منا ملتا، کہ دیم سردی ماہ بدن۔ پدا تی یک پروگرام است، 10 روچے گن۔ اچھا۔ پدا ہم انگریزا باریں۔ دانیال ترا پدا برگا ئے؟ پدا منا دانیال برگا، ہما جگہ من وت گپے و ترانے و نزاناں۔ نہ، منی مان تو بلوچی وش ہستی انت، سلام و دعا، کجا کائے، کجا رہے، آنو کناں۔ دگہ وڑیں ہبر من بینج۔ آہاں کہ تئی گوما جوڑی کتا، تو بلوچی آنی گوما جوڑی کتا؟ ما جی، من بلوچی کتا، آنی لوڑ باز خوش بیتی، آنی کرا مک مک بلوچی کتا، آنی کرا پورا انگریز گوما گپن چہ ساز و شوقی مطابق آیا۔ جی ہاں۔ باز جگہ ما دیستگ کہ تو ہمیں مائکا کہ استیں، جی۔ زورے و پدا مردمانی گوما ہبرا لگے۔ ما اے ڈول ہبرا لگا کہ ما یعنی اے ساز جنگا شما چند بلوچ نشتہ، چند اردو والا نشتہ، چند جو انگریز و گورا بھی نشتہ بوتن۔ صحیح۔ یعنی کہ بیش کناں کہ اے چیزیں بلوچی وتی زبان سرپد بی بی، انگریز و عرب انگلش آ وتی زبان سرپد بی بی، و سندھی وتی زبان سرپد بی بی، اردو والا وتی زبان سرپد بی بی۔ ہر یکے یعنی تامی گونی گونا۔ یکی چہ دلپروش نہ بی کہ مئے تامی نہ جت، سمجھو، مئے فرمائشی نہ کو۔ ہمے بلوچ کہ اودا ترا دچار کپتگاں، گڑا اے بلوچاں ترا ہم دعوت داتگ کہ تو بیا ما تئی ویزا ءَ جنیں، پدا بیا مئے کرا، جی ہو، بلوچاں، جی ہو، یا مئے چکاں بہ سکاریں، چوشیں ترا آفرے رستگ؟ آہو، باز، باز منا ملتا بوتا، استاد ما ترا لوٹانے، پدا تو یا سوریہ سرا ما لوٹانے، یا مئے یک چک یک ہم کہ سازی شوق ہستن، یعنی فنکاری شوق داری، تو آئی سکران کتگاں، گوشتاں، ما ہاو، بلے ما اے ملکاں اش کت نہ کناں کہ اے ملکاں ما پہ سر سواری پہ پروگرام واسطہ اتکاں، پہ وتی ساز و زیملے اتکاں۔ ما کسے نصیب پدا رواں پاکستان کا شمے چکیا مردمے شوقی دی کہ منی کرا من کہ منی ہمیں بلوچی ٹلو شانتراں۔ تو اگہ 6 ماہ ودا بنندے ترا استاد وش بی۔ ما 10 سال ہم نندی من وش بی۔ وش بی۔ 10 سال تک نندی من دل ما نزاناں انگو ملکی ہست۔ زہیر نہ کش شادی کورے واسطہ گڑا۔ من زہیر، من واقعی من زہیر کن، بلے آ ملک صورتی دیگہ، آ ملک فرق عزت، سجن دنیا پچ کر ترا کس نہ پچی تو کجا روے؟ چے کنے، چے نہ کنے، ہے؟ شپ بیت نی ہما پنکاری کیت دیستی نا، اوشی مرچی شپ پدا اودا پروگرام بریں، گاڑی کیت چیز اندر۔ ما درشتن گاڑی وقت کہ ہمیں پل پر مشہور ہیں، گاڑی کہ من سوار کناں برا۔ گڑا تئی شارگ جدا کتا، تئی حیالداری کتا؟ زبردست۔ جی ہو۔ پیشداری او، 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 زبردست۔ منی واسطہ باز چوشیں جاگہے اودا، مطلب، آ سویڈن بہ بی، برطانیہ بہ بی، جرمنی بہ بی، کہ تو یک جاگہے نشتے پروگرام جنگے، تو وتی آ زید ءِ ندارگ ءَ تو وتی ہلک ءِ جی، او، کجا جاگہ؟ چو ما شتگاں سویڈن ءَ آدم یک جاگہے ءَ، ما ہمے جاگہ اتکاں، من پورا وتی ہما چوشیں یاد یات، کلاہ و دشت۔ کلاہ و دشت۔ پورا کلاہ و دشت جند۔ بلے اودا گلہ کشتنہ، ایک کرا بیر تک بوانی گا یکی گلہ کشواری کہ کشواری۔ ہاں۔ خشکیں زمین تو نہ گندے، رو سبزیں کہ سبزیں۔ کوہانی سرا چرا مشت، بلے اے چیاں کشتیں؟ دانا نشی، بلے استاد جی، یہ انگور ہے۔ یہ کوہ سرا انگور، یہ کوہ مڑی، یہ سنگے ہیں، چھوڑ دی۔ گوشی بلے ترا پیش دارم۔ گڑا ہمے انگریز گوشتا، ایشا بر بلے ہم بس منی بھائی عقل حیران۔ اے انگور چشم گولیں انگوراں زنڈیں۔ ایشاں چار دانگ مئے گونگیں لاگریں مردم بوا سیر کنتے۔ مشتا ہمے انگور نوں من گو من بزاں لیک کپتیں، گندگا و کسان۔ ما شتگاں مئے دیما چکرتیں، واہ رے واہ۔ دلی صورتی ملکی۔ واہ، واہ۔ تو دا شتگ بلوچی میوزک پروموٹر سوسائٹی۔ مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکنت۔